l'exercice 4. Donc, je vais lire un exercice. Donc, on considère une navette spatiale se déplaçant de la Terre vers la Lune, soit D, la distance du centre de la Terre à la navette, de masse Mn est égal à 1800 kg. Donc, avec 1800, c'est la masse de la navette. Premièrement, exprimer la force d'attraction gravitationnelle exercée par la Terre sur la navette. La deuxième question, exprimer la force d'attraction gravitationnelle exercée par la Lune sur la navette. La troisième question, à quelle distance D0 de la Terre les deux forces, c'est-à-dire les forces ديال ديك اللي شفنا في الاول ديال la Terre sur la navette, la force gravitationnelle de la Terre sur la navette et la force gravitationnelle de la Lune sur la navette auront la même valeur. Donc فوقاش كيكون عندنا هاد لي فورس عندهم نفس القيمه. Donc كنعطيو بالنسبه لي دوني on donne la distance ديال la Lune مع la Terre est égale à 3,8 10 puissance 5 km et la masse de la Lune est égale à 1 sur 83 la masse de la Terre. Allez, vous allez essayer de faire l'exercice. تخدموه عاد وقفوا الفيديو وحاولوا تخدموه عاد غادي نعاودو نخدموه immédiatement دابا. يلا. Donc pour l'exercice 4, j'espère بأنكم كنتو خدتو l'exercice 3 و 2 و 1 ورجعتوهم مزيان. l'exercice 4 تقريبا كيشبه شويه 3 ولكن عنده واحد الاختلاف بسيط. Donc je vais relire l'exercice. On considère une navette spatiale. Navette spatiale بحال شي satellite وصافي مركبة فضائية se déplaçant de la Terre vers la Lune. Donc on va essayer بعدا نديرو واحد الشيما explicatif. بالنسبة لنا ça c'est la Terre. Voilà. C'est notre Lune. D'accord? On a le centre de la Terre, on a le centre. On a une navette spatiale. Une navette spatiale فين جاية؟ ما عرفناش البلاصة ديالها بالضبط. Donc il est situé entre la Terre et la Lune. هذه la navette spatiale. D'accord? Soit dès la distance du centre de la Terre, c'est-à-dire من هنا لهنا. عطانا واحد une distance. من هنا لهنا. Navette كنسميوها D. Ça c'est la distance du centre de la Terre vers la navette. On a la masse de la navette, on a les données. La masse de la navette est égale à 1800 kg. D'accord. Première question, exprimer la force d'attraction gravitationnelle exercée par la Terre sur la navette. Donc, comme exprimer, donc c'est pas la peine de faire l'application numérique. C'est-à-dire essayer d'écrire tout simplement la relation donc premièrement, donc la force, la force exercée par la Terre sur la navette spatiale. La force غتكون بحال هاد الشكل هذا. اللي بغينا نمثلها هي هذه. Donc c'est une force de la Terre sur la navette spatiale. هذه هي la force. D'accord? هنا غنديرو l'intensité ديالها. Exprimer la force. Donc est égal à quoi? Est égal à G fois la masse de la Terre fois la masse de la navette spatiale sur la distance. شكون هي la distance ديالنا؟ هي la distance هي d'accord? Il y a D au carré. D'accord? Maintenant, la deuxième question. La première question. La deuxième question,
exprime la force d'attraction gravitationnelle exercée par la Lune sur la navette. Donc, la deuxième question. Force exercée par la Lune sur la navette est égale à G. Donc la force, il va mettre là, هي voilà, présentée en rouge. Donc la force ديال la Terre, ديال la Lune sur la navette. D'accord? Et G fois la masse de la Lune fois la masse de la navette sur quoi? نشوف هاد لا ديستونس هادي. هاد لا ديستونس شكون هي؟ عطانا شنو عطانا هنا؟ عطانا لا ديستونس ديال لا لون مع لا تير هي دي. شنو غنديرو لها واحد ريبريزونطاسيون. هادي شنو نقول لها؟ هادي هي دي. دي هي سي اون ديستونس qui sépare la Terre, le centre de la Terre, le centre de la Lune. وعطانا la distance qui sépare la Lune, la navette spatiale, مع la Terre اللي هي دي. دونك هادي اش غتسمى هادي؟ غادي تسمى نريبريزونطوها بار تسمي شحال كتساوي؟ كتساوي كرون دي موان دي. غادي نريبريزونطوها هنا هي كرون دي موان دي تو وكاري. واش واضحة؟ كرون دي موان دي هي دي. غنديرو هادي باش نجبدو هادي، غنديرو هادي ناقص هادي باش تعطيونا هادي. هاد لا ديستونس ديال كرون دي موان دي. دونك عطانا واحد بالنسبة لا تروزيام كيستيون. دونك ا كيل ديستونس دي زيرو، هادو ديال دي معروفة، ولكن عطانا دابا دي زيرو في واحد لو كا فاش كيكون عندنا هاد لا فورس ديال هادي كتساوي هادي، سيتادير هاد لانتونسيتي ديال هادي كتساوي هاد لانتونسيتي. فاش كتكون عندنا كي عندنا لا ميم فالور، سيتادير لا تروزيام كيستيون غادي نحاولو نكسبريميو هادشي هنايا. تروزيام كيستيون دونك غادي نديرو اف ديال تي égale à F de la Lune sur la navette, c'est-à-dire la force de gravitation de la Terre sur la navette est égale à la force de gravitation de la Lune sur la navette, qui ont les mêmes valeurs. C'est-à-dire G fois MT fois MN sur D au carré est égal. C'est égal à Hadi, c'est égal à grand G fois la masse de la Lune fois la masse de la navette sur grand D moins D. ولكن حنا بالنسبة لينا ردوا البال، il faut faire attention. حنا شطرا لنا دي زيرو، دونك هاد دي هادي اش غنعوضوها؟ نديرو لها دي زيرو. داكور؟ علاش نبداو نخدمو بالدي؟ لأن هاد دي زيرو عندها واحد الخاصيه، هو انها كتكون عندنا التكافؤ، صدير ان اكيليبر بين هذا مع هذا، كيكون عندهم لي ميم فالور في هاد لي فورس هادو. داكور؟ غادي نحاولو نشوفو واش عندنا شي سامبليفيكاسيون. دونك هو ترافي. دونك اش كيبان لكم هنا؟ كيبان لكم جي غادي نمشي الله يهنيها. دونك ماس ديال اشنو؟ ديال لا نافيت حتى هي مشات. اش بقات لنا؟ بقات لنا هادي. اش بقات لنا؟ بقات لنا غير لا ماس. Regardez bien. La masse de la Terre sur D0 au carré est égale à la masse de la Lune sur grand T moins D0 au carré. C'est clair. Donc on continue. اش غادي نديرو؟ غادي نردو هذا هنايا وغادي نردو هذا لهنا. غادي نحاولو نجمعو هادوك لي معروفين بوحدهم وهادوك لي زانكوني بوحدهم. عرفتي؟ غنديرو دي moins D0 au carré sur petit d 0 au carré est égal à quoi? Est égal à la masse de la Lune sur la masse de la Terre. عطاكم واحد الخاصية هنا. هاد لا ماس ديال لا لون كوا est égal. C'est égal à 1 sur 83 la masse de T. C'est-à-dire
هادي غتولي هادي غنعوضوها سيتادير بشويه علينا نديرو كونتي دو زيرو سور دو زيرو غنجمع هذا اوكاي كلها صافي بغيت تيكال لا ماس ديال لا لون قلنا غنرومبلاسي تيكال 1 سور 83 ماس ديال لا تير sur la masse ديال التير. اش بالكم تما؟ بالكم شي سامبليفيكاسيون؟ بيان سور كاين عندنا واحدة سامبليفيكاسيون. دونك بالنسبة لينا غنسامبليفيو هنا. دونك لا ماس غادي نعوضها بلاتي اون فا عندنا هنا غنكتبوها في الجنب. اتوندي عندنا لا ماس ديال لا لون قلنا لا ماس ديال لا لون تيكال 1 سور 83 لا ماس ديال لا تير ستادير لا ماس ديال لا تير تيكال 83 لا ماس ديال لا لون. غنعوضو هاد لا ماس ديال لا لون لا ماس ديال لا تير باش تولي لنا لا ماس ديال لا لون سور 3 لا ماس ديال لا لون. سي لا ميم شوز غنتاخدو في لا ميم شوز تيكال غنسامبليفيو غتعطينا دونك كتعطينا دي دي زيرو سور دي زيرو تيغالا او كاري تيغالا 1 سور 83. حنا اش غادي نديرو؟ غادي ستادير غادي نقلبوهم اش غتعطينا؟ غادي نديرو 1 سور ستادير دي زيرو سور تي ولا خليها مي سي با ماشي مشكل. دونك دي موان دي زيرو سور تي تي تيغالا 1 سور راسين دو 83. كتعطينا هادي غديرو اش كتعطينا؟ غنضربو هذا في هذا وهذا في هذا ستادير دي زيرو تيغالا راسين كاري دو 83 multiplié par facteur ديال دي موان دي زيرو. غادي ندير واحد ديفلوبمون غنحصلو بان دي زيرو إيتيغالا راسين كاري دو 83 3 فوا دي موان راسين كاري ديال 83 دي زيرو. غنجمعها لي دي زيرو داكور. دونك je vais effacer هنايا داكور pour continuer l'explication. اش غتعطينا؟ دونك دي زيرو بلس 83 فوا بلس دي زيرو تيغالا راسين كاري دو 83 فوا دي. هادي كوا تيغالا 1 بلس راسين كاري دو 83 فوا دي زيرو تيغالا راسين كاري ديال 83 فوا دي. داكور. دونك دي زيرو شحال كتعطينا؟ تيغالا راسين كاري دو 83 fois d sur 1 plus racine carrée de 83. Si vous faites l'application numérique, on va عليها ça donne quoi? Application numérique, غتكون عندنا d 0 est égal à racine carrée de 83 fois d. شكون هي d؟ d هي هادي هي 3 فوا 3,8 10 puissance 5 كيلومتر. حنا اش خصنا نخدمو هنا؟ دونك الفو il faut rendre هاد لا ديستونس في الكيلو في المتر. دونك غتولي 10 puissance 8 داكور.
sur 1 plus racine carrée de 83. Donc si vous faites le calcul, تحصلوا داكشي اللي لقيتوه غادي زيرو قرابي الكيلومتر. داكور بالمتر. هذاك الشيء الريلاسيون داكشي اللي لقيتوه غتلقاوه بالمتر. داكور. غنديرو لا راسين كاري دو 3 فوا هادي تعطينا تقريبا ببري 3,42. تعطيك 3,42 10 puissance 8 متر. كنقدروا نديرو واحد لا سامبليفيكاسيون هنا بسيطه. غادي نديرو بحال اون ماجوراسيون. غنديرو هنا تعطينا تقريبا لا ميم فالور تقريبا 3.42. غنديرو هنا راسين كاري دو 83 غتعطينا بحال قلتي 9 غنعوضو هادي 9 غتولي 9 وهنا 1 بلس 10 وغادي تعطينا لا ميم فالور. on va essayer نخدمو هادي 80. دونك هنا تعطينا 1 c'est-à-dire 9 oui. Attendez, 9 multiplié par 3,83 divisé par 10. égal à 3,44 تقريبا. مكاينش بزاف الفرق. 3,44 10 puissance 8. إلا درتو هنا درتو حطيتو بحال هادي غير 81 c'est-à-dire la racine de 83 est égale à 9 تقريبا. D'accord? C'est tout ce qu'il y a pour cet exercice. Et on chauffe. Je vais ajouter un autre exercice, c'est-à-dire l'exercice 5. عاودوا حاولوا راجعوه عاودوا حاولوا تخدموه. ما تبقى تردوا البال هاد لي ديستونس هادو. وهادي راه شكون اللي عاوننا هنا في هاد التمرين هو هذا ريبريزونطاسيون. إلا ما درناش هادي اون فونكسيون ديال هاد التي هادي تخدم هادي راه صافي. ما تقدرش تخدم ليكزيرسيس. يلا حتى ليكزيرسيس